আসসালামু আলাইকুম। ব্যাকরণ মা হিয়াল কালিমাতু আকাম কিসমাল্লাহা বাইন বিআমসিলিহা। আল কালিমাতু ওয়াল মুফরদ। আল কালিমাতু মুশতাক্কু মিনাল কালম ওয়া মা'নাহা আল কাউলু কাকাউলিহি তাআলা ওয়া তাম্মাত কালিমাতু রাব্বিক। আল কাউলু আল হাদিসু আল ইরাদাতু আল লাফজু ওয়াহিদ আল জুমলাতু আল খুতবাতু। تعريف اصطلاحا. قال صاحب هداية النحو: الكلمة التي أضي لمعنى مفرد، الكلمة التي ألحقت بعلامة الرفع، الكلمة التي ألحقت بعلامة الرفع، الكلمة أضي لمعنى مفرد. أقسام الكلمة. ينقسم الكلمة إلى ثلاثة أقسام، وهي الاسم والفعل الحرف. تعريف الاسم: هو ما دل على معنى في نفسها غير مقترن بأحد ألزمني الصلاة، مثل ساعد، مكة، صوم. تعريف الفعل: هو كلمة تدل على معنى في نفسها دلالة مقترنة بأحد الأزمنة الثلاثة، مثل كتب، يكتب، اكتب. تعريف الحرف: هو كلمة لا تدل على معنى في نفسها بل تدل على معنى في غيرها، مثل من، إلى، على، في، إلى وغير ذلك. تعريف اصطلاحا: الكلمة التي ألحقت بها علامة الرفع الكلمة وأضي لمعنى مفرد. الكلمة لفظ أضي لمعنى مفرد. الكلمة لفظ يدل على معنى مفرد. الكلمة لفظ أضي لمعنى مفرد. الكلمة لفظ يدل على معنى مفرد. تعريف اصطلاحا. الكلمة التي ألحقت بها علامة الكلمة يدل على معنى مفرد. الكلمة التي ألحقت بها الكلمة أضي لمعنى مفرد. الكلمة لفظ أضي لمعنى مفرد، هي لفظ يدل على معنى مفرد. الكلمة لفظ يدل على معنى مفرد، هي كلمة يدل على معنى مفرد. هي كلمة يدل على معنى مفرد. الكلمة لفظ يدل على الكلمة لفظ أضي لمعنى مفرد، هي كلمة يدل على معنى مفرد. الكلمة لفظ أضي لمعنى مفرد. الكلمة هي كلمة يدل على معنى مفرد، هي لفظ. الكلمة لفظ يدل على معنى مفرد، هي لفظ. الكلمة لفظ أضي لمعنى مفرد. الكلمة لفظ أضي لمعنى مفرد، هي كلمة يدل على هي لفظ يدل على معنى مفرد، هي لفظ يدل على معنى مفرد. الكلمة لفظ أضي لمعنى مفرد، هي لفظ يدل على معنى مفرد. الكلمة لفظ يدل على معنى مفرد، هي لفظ. الكلمة لفظ أضي لمعنى مفرد. الكلمة لفظ أضي لمعنى مفرد، هي لفظ يدل على معنى مفرد، هي لفظ يدل على معنى مفرد. الكلمة لفظ أضي لمعنى مفرد، هي لفظ يدل على معنى مفرد. الكلمة لفظ أضي لمعنى مفرد. الكلمة لفظ أضي لمعنى مفرد، هي كلمة يدل على هي لفظ
هي لفظ يدل على معنى مفرد هي لفظ يدل على معنى مفرد الكلمة لفظ أضيف لمعنى مفرد هي لفظ يدل على معنى مفرد المثال قلم كتب إلى وغير ذلك تمام الكلمة مشتق من الكلم معنى الكلمة القول كقوله تعالى وتمت كلمة ربك الإرادة الحديث الخطبة الجملة اللفظ واحد تعريف اصطلاحا قال صاحب هداية النحو الكلمة لفظ أضيف لمعنى مفرد قال صاحب جامع الدروس العربية هي لفظ يدل على معنى مفرد أقسام الكلمات الكلمة ينقسم الكلمة إلى ثلاثة أقسام وهي اسم فعل حرف تعريف الاسم هي لفظ تدل تعريف الاسم هو ما دل على معنى في نفسها غير مقترن بأحد الزمنة الصلاة مثل ساعد مكسم هو ما دل على معنى في نفسها غير مقترن بأحد الزمن الصلاة نكي أزمنة الصلاة هو تدل على معنى في نفسها هو ما دل على معنى في نفسها غير مقترن بأحد أزمنة الصلاة مثل ساعد مكة صوم تعريف الفعل هو كلمة تدل على معنى في نفسها دلالة مقترنة بأحد أزمنة الصلاة مثل كتب يكتب اكتب تعريف الحرف هو كلمة لا تدل على معنى في نفسها بل تدل على معنى في غيرها مثل إلى على من إلى على في إلى وغير ذلك تعريف الاسم هو ما دل على معنى في نفسها بل تدل على معنى هو ما تدل على معنى في نفسها غير مقترنة بأحد أزمنة الصلاة الكلام ما هو وكم قسما له بين كل قسما مفصلا تعريف الكلام أو الكلام مشتق من الكلم معنى الكلم الجرح ومعنى الكلام الجملة الخطبة الحديث القول تعريف اصطلاحا قال صاحب هداية النحو الكلام لفظ تضمن كلمتين بالإسناد بحيث تفيد المخاطبة فائدة تامة يصح السقوط عليها قال صاحب الدراية قال صاحب الدراية هي لفظ تدل قال صاحب الدراية الكلمة تدل على معنى في نفسها بل تدل على الكلام تضمن كلمتين بالإسناد بحيث تفيد المخاطبة فائدة تامة يصح السكوت عليها قال صاحب أوضاح المسالك هي عبارة عما اجتمع فيه أمران اللفظ والإفادة أقسام الكلام أو الجملة ينقسم أولا إلى قسمين وهما الجملة الخبرية الجملة الإنشائية الجملة الاسمية الجملة الفعلية الجملة الاسمية هي الجملة التي تبدأ بالاسم مثل راشد عالم الجملة الفعلية هي الجملة التي تبدأ بالفعل مثل جاء راشد الجملة الكلام أو الجملة ينقسم إلى قسمين أيضا وهما الجملة الخبرية الجملة الإنشائية
تعريف الجملة الخبرية هي الجملة التي تحتمل الصدق أو الكذب ويقال لقائلها صادق أو كاذب مثل ذهب جابر إلى ঢাকা. الجملة الإنشائية هي الجملة التي لا تحتمل الصدق أو الكذب ويقال لقائلها صادق أو كاذب مثل اذهب إلى المسجد. اسم معرب ما هو وكم قسما له بين بأمثالها. تعريف الاسم معرب. المعرب هو المفرد المذكر الاسم مفعول من المصدر الإعراب معناه المظهر المبين الموضح. maybe. تعريف اصطلاحا قال صاحب هداية النحو وكل الاسم ركب مع غيره ولا يشبه مبني الأصل عن الحرف والأمر الحاضر والماضي. قال صاحب الكافية والمركب الذي لم يشبه مبني الأصل. I wanted to check it. المظهر والمبين والموضح هو كل اسم ركب مع غيره ولا يشبهه والمركب الذي لم يشبه مبني الأصل. أقسام الأسماء المعرب. أقسام الاسم معرب. ينقسم الاسم معرب إلى قسمين وهو منصرف غير منصرف. منصرف غير منصرف. تعريف المنصرف هو لفظ لا تدل نكي هو ما ليس في سببان أو واحد يقوم مقامهما من الأسباب التسعة مثل زيد. هو ما ليس في سببان. منصرف. منصرف. تعريف المنصرف هو ما ليس في سببان أو واحد يقوم مقامهما من الأسباب التسعة مثل زيد. تعريف الغير منصرف هو ما فيه سببان أو واحد يقوم مقامهما مثل إبراهيم. So thank you. تعريف الاسم معرب. المعرب هو المفرد المذكر الاسم مفعول من المصدر الإعراب معناه المظهر المبين والموضح. تعريف اصطلاحا قال صاحب هداية النحو هو كل الاسم ركب مع غيره ولا يشبه مبني الأصل عن الحرف والأمر الحاضر والماضي. قال صاحب الكافية والمركب الذي لم يشبه مبني الأصل. أقسام الاسم معرب. ينقسم الاسم معرب إلى قسمين وهما المنصرف غير منصرف. تعريف المنصرف هو ما ليس في سببان أو واحد يقوم مقامهما من الأسباب التسعة مثل زيد. تعريف الغير منصرف هو ما فيه سببان أو واحد يقوم مقامهما مثل إبراهيم. مثل إبراهيم. أسماء المرفوعات. تعريف أسماء مرفوعات. المرفوعات تعريف الأسماء المرفوعات. المرفوعات هو المفرد المذكر الاسم مفعول. المرفوعات الأسماء هي جمع الاسم والاسم معناه العلوم. الأسماء هي جمع الاسم والاسم معناه العلام والعلو. والمرفوعات هي جمع المؤنث لاسم مفعول من المصدر التعدي من المصدر الرفع. الأسماء هي جمع الاسم والاسم معناه العلام والعلو. والمرفوعات هي جمع المؤنث لاسم مفعول من المصدر الرفع معناه الكلمة التي ألحقت بها علامة الرفع. معناه الكلمة التي ألحقت بها علامة الرفع. تعريف اصطلاحا قال صاحب هداية النحو هو كل اسم مشتق هو ما اشتمل على علم الفاعلية. قال صاحب شرح الأجرومية هو ما أحدث العامل فيه رفعا. هو ما اشتمل على علم الفاعلية
هو ما أحدث العامل فيه رفعا وما اشتمل على علم الفاعلية هو ما أحدث العامل فيه رفعا. তাহলে তারিফুল আসমাইল মারফুআত আল আসমাউ হিয়া জামউল ইসম ওয়াল ইসমু মা'নাহু আল আলামু ওয়াল উলু ওয়াল মারফুআত হিয়া জামউল মুআন্নাস লিল ইসমি মাফউল মিনাল মাসদারির রাফ'i মা'নাহু আল কালিমাতু আল্লাতী উলহিকাত বিহা আলামাতুর রাফ'i। তারিফু ইসতিলাহান ক্বালা সাহিবু হিদায়াতিন নাহওয়ি هو ما اشتمل على علم الفاعلية. قال صاحب شرح الأجرومية هو ما أحدث العامل فيه رفعا. أقسام الأسماء المرفوعات أقسامها عند صاحب هداية النحو 8 وأقسامها عند بعض النحاة 13 تفصيلها في التالي. الفاعل مفعول ما لم يسمى فاعل مبتدا خبر إن وأخواتها اسم كان وأخواتها اسم كان وأخواتها اسم أفعال اسم كان وأخواتها اسم أفعال الرجاء اسم أفعال الشروع اسم أفعال الشروع خبر النافية للجنس خبر إن وأخواتها اسم كان وأخواتها اسم المشبهتين بالليس خبر النافية للجنس اسم أفعال المقاربة اسم أفعال الرجاء اسم أفعال الشروع منادى المفرد المعرفة اسم أفعال المدح وذم اسم أفعال المدح وذم فاعل مفعول ما لم يسمى فاعل مبتدا خبر إن وأخواتها اسم كان وأخواتها اسم كان وأخواتها خبر إن وأخواتها اسم كان وأخواتها خبر إن وأخواتها اسم كان وأخواتها اسم مولى المشبهتين بالليس خبر النافية للجنس اسم أفعال المقاربة اسم أفعال الرجاء اسم أفعال الشروع منادى المفرد المعرفة اسم أفعال المدح وذم اسم أفعال المدح وذم. তাহলে ফাইল মাফউল মা লাম ইউসাম্মা ফাইলু মুবতাদা খবর ইন্না ওয়া আখওয়াতিহা ইসমু কানা ওয়া আখওয়াতিহা ইসমু কানা ওয়া আখওয়াতিহা ইসমু আফআলির রাজা খবর ইন্না ইসমু কানা ওয়া আখওয়াতিহা ইসমু মালাল মুশাব্বাহাতাইনি বিল লাইস ইসমু আফআলিল ইসমু মা ওয়ালাল মুশাব্বাহাতাইনি বিল লাইস اسم كان وأخواتها اسم ما على المشبهتين بالليس خبر النافية للجنس اسم أفعال الرجاء اسم أفعال الشروع اسم أفعال الرجاء اسم أفعال المقاربة اسم أفعال الرجاء اسم أفعال الشروع منادى المفرد المعرفة আরেকটা হচ্ছে اسم أفعال المدح وذم. তাহলে فاعل مفعول مبتدا فاعل مفعول ما لم يسمى فاعل مبتدا خبر إن وأخواتها اسم كان وأخواتها اسم مال المشبهتين بالليس خبر النافية للجنس اسم أفعال المقاربة اسم أفعال الرجاء اسم أفعال الشروع المنادى المفرد المعرفة اسم أفعال المدح والذم اسم أفعال الشروع منادى المفرد المعرفة اسم أفعال المدح وذم. শুরু থেকে বলি ফাইল মাফউল মা লাম ইউসাম্মা ফাইলু মুবতাদা খবর ইন্না ওয়া আখওয়াতিহা ইসমু কানা ওয়া আখওয়াতিহা ফাইল মাফউল মা লাম ইউসাম্মা ফাইলু মুবতাদা খবর ইন্না ওয়া আখওয়াতিহা ইসমু কানা ওয়া আখওয়াতিহা ইসমু মা ওয়ালাল মুশাব্বাহাতাইনি বিল্লাইস খবর নাফিয়াতি লিল জিনস اسم أفعال المقاربة اسم أفعال الرجاء اسم أفعال الشروع اسم أفعال الرجاء اسم أفعال الشروع منادى المفرد المعرفة اسم أفعال المدح وذم فاعل مفعول ما لم يسمى فاعل مبتدا خبر إن وأخواتها اسم كان وأخواتها اسم كان وأخواتها اسم ما ولا المشبهتين بالليس خبر النافية للجنس اسم أفعال المقاربة اسم أفعال الرجاء اسم أفعال الشروع منادى المفرد المعرفة اسم أفعال المدح وذم تعريف الأسماء المرفوعات الأسماء هي جمع الاسم والاسم معناه العلام
আর আল উলুমু আল আলামু আল উলু والمرفوعات كجمع المؤنث لاسم مفعول من المصدر الرفع معناه الكلمة التي ألحقت بها علامة الرفع. تعريف اصطلاحا قال صاحب هداية النحو هو ما اشتمل على علم الفاعلية. قال صاحب شرح الأجرومية هو ما أحدث العامل فيه رفعا. أقسام الأسماء المرفوعات. ينقسم الأسماء المرفوعات أقسام الأسماء المرفوعات أقسامها عند صاحب هداية النحو 8 وأقسامها عند بعض النحاة 13 تفصيلها في التالي. فاعل مفعول ما لم يسمى فاعل مبتدا خبر إن وأخواتها اسم كان وأخواتها اسم ما ولا المشبهتين بالله خبر النافية للجنس اسم أفعال المقاربة اسم أفعال الرجع اسم أفعال الشروع اسم أفعال المدح اسم مبتدا منادى المفرد المعرفة اسم أفعال المدح وذم. فاعل الفاعل مثل قتل داود جالوت فداود هنا فاعل للفعل قتل. مفعول ما لم يسمى فاعل مثل خلق الإنسان ضعيفا فالإنسان هنا مفعول ما لم يسمى فاعل. مبتدا مثل الله خالق الله خالق كل شيء فلفظ الله هنا مبتدا مثل الله خالق كل شيء فلفظ الله هنا مبتدا الله خالق كل شيء فلفظ الله هنا مبتدا. خبر مثل خالد طالب فطالب هنا خبر তাহলে মুবতাদা আল্লাহু খালিকু কুল্লি শাই ফালাফজি আল্লাহ হুনা মুবতাদা খবর ফাতালিবুন কি খালিদুন তালিবুন খবর আর মুবতাদা হলো আল্লাহু খালিকু কুল্লি শাই ফালাফজি আল্লাহ হুনা মুবতাদা। খবরের মধ্যে খালিদুন তালিবুন হুনা খবর ইন্না ওয়া ফাতিহা মিসলু ইন্নাল্লাহা আলিমুন ফাআলিমুন হুনা خبر إن فعليم هنا خبر إن فعليم هنا خبر إن فعليم هنا خبر إن فاعل لو قتل داود جالوت مفعول ما لم يسمى فاعل خلق الإنسان ضعيفا. مبتدا الله خالق كل شيء فلفظ الله هنا مبتدا. خبر خالد طالب خبر إن وأخواتها الله إن الله عليم فعليم هنا خبر إن الله عليم فعليم هنا خبر إن. اسم كان وأخواتها كان المثل كان الله عليما حكيما اسم كان وأخواتها كان الله عليما حكيما فعليما هنا نكير إن الله كان عليما حكيما فلفظ الله هنا اسم كان وأخواتها إن الله كان عليما فلفظ الله هنا اسم كان وأخواتها مثل كان الله عليما اسم كان وأخواتها فلفظ الله هنا اسم كان وأخواتها فلفظ الله هنا اسم كان وأخواتها. তাহলে খবরেরটা হইতেছে খবর মিসলু খালিদুন তালিবুন ফাতালিবুন হুনা খবর ইন্না ওয়া আখওয়াতিহা ইন্নাল্লাহা আলিমুন ফাআলিমুন হুনা খবর ইন্না ইসমু কানা ওয়া আখওয়াতিহা কানাল্লাহু আলিমান হাকিমা ফালাফজি আল্লাহ হুনা ইসমু কান ইসমু মালাল মুশাব্বাহাতাইনি বিল লাইস মিসলু মা যাইদান হাদিরান ফাযাইদুন হুনা اسم ما على المشبهتين بالليس مثل ما زيدا حاضرا فزيدا هنا اسم ما على المشبهتين بالليس مثل ما زيدا حاضرا فزيد هنا اسم ما على المشبهتين بالليس مثل ما زيدا حاضرا فزيد هنا اسم ما على المشبهتين بالليس مثل ما زيدا حاضرا مثل ما زيدا حاضرا اسم ما على المشبهتين بالليس مثل ما زيدا حاضرا اسم ما على المشبهتين بالليس مثل ما زيدا حاضرا اسم ما على المشبهتين بالليس مثل ما زيدا حاضرا.
তাহলে ফাইল মাফউল মাফউল মা লাম ইউসাম্মা ফাইলু মুবতাদা খবর খবর ইন্না ওয়া আখওয়াতিহা ইসমু কানা ওয়া আখওয়াতিহা ইসমু কানা ওয়া আখওয়াতিহা ইন্নাল্লাহা আলিম কানাল্লাহু আলিমান হাকিমা ফালাফজি আল্লাহ হুনা কানাল্লাহু আলিমান হাকিমা ফালাফজি আল্লাহ হুনা ইসমু কানা ওয়া আখওয়াত ইসমু কানা ওয়া ইসমু কান আর ইসমু মা আল মুশাব্বাহাতাইনি বিল লাইস মিসলু মা যাইদান হাদিরান ফাজাইদুন হুনা ইসমু মা আল মুশাব্বাহাতাইনি বিল লাইস তাহলে ইসমু কানা ওয়া আখওয়াতিহা মিসলু কানাল্লাহু আলিমান হাকিমা কানাল্লাহু আলিমান হাকিমা ফালাফজি আল্লাহ হুনা ইসমু কান ইসমু মা আল মুশাব্বাহাতাইনি বিল লাইস মিসলু মা জাইদান হাদিরান ফাজাইদুন হুনা ইসমু মা আল মুশাব্বাহাতাইনি বিল লাইস খবরে লান্নাফিয়াতি লিল জিন্স মিসলু লা রাজুলা কাইমুন খবরে লান্নাফিয়াতি লিল জিন্স খবরে লান্নাফিয়াতি লিল জিন্স মিসলু মা লা নাকি মিসলু লা রাজুলা কাইমুন খবরে লান্নাফিয়াতি লিল জিন্স মিসলু লা রাজুলা কাইমুন রাজুলুন নাকি লা রাজুলুন কাইমুন ফাকাইমুন হুনা খবরে লান্নাফিয়াতি লিল জিন্স খবরে লান্নাফিয়াতি লিল জিন্স মিসলু লা রাজুলা কাইমুন খবরে লান্নাফিয়াতি লিল জিন্স খবরে লান্নাফিয়াতি লিল জিন্স মিসলু লা রাজুলা কাইমুন খবরে লান্নাফিয়াতি লিল জিন্স মিসলু লা রাজুলা কাইমুন ইসমু আফআলিল মুকারাবা মিসলু কাদা খালিদুন ইয়ামুতু ইসমু আফআলিল মুকারাবা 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 কাদা খালিদুন ইয়ামুতু ইসমু তাহলে খবরে লান্নাফিয়াতি লিল জিন্স মিসলু লা রাজুলা কাইমুন ইসমু মা আল মুশাব্বাহাতাইনি বিল লাইস মিসলু মা যাইদান হাদিরান পরে হলো ইসমু কানা ওয়া আখওয়াতিহা কানাল্লাহু আলিমান হাকিমা খবরে ইন্না ওয়া আখওয়াতিহা ইন্নাল্লাহা আলিমান খবর মিসলু খালিদুন তালিবুন তাহলে খবরে ইসমু আফআলিল মুকারাবা হলো কাদা খালিদুন ইয়ামুতু ইসমু আফআলিল মুকারাবা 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 কাদা খালিদুন ইয়ামুতু মিসলু খালিদুন হুনা ইসমু কানা ইসমু আফআলিল মুকারাবা মিসলু কাদা খালিদুন ইয়ামুতু কাদা খালিদুন ইয়ামুতু ইসমু আফআলিল মুকারাবা মিসলু কাদা খালিদুন ইয়ামুতু ইসমু আফআলির রাজা মিসলু আসাত তিফলু ইয়াতাকাল্লামু মিসলু আসাত তিফলু ইয়াতাকাল্লামু তাহলে ইসমু আফআলিল মুকারাবা কাদা খালিদুন ইয়ামুতু ইসমু আফআলিল মুকারাবা কাদা খালিদুন ইয়ামুতু ইসমু আফআলির রাজা মিসলু আসাত তিফলু ইয়াতাকাল্লামু ইসমু আফআলির রাজা মিসলু আসাত তিফলু ইয়াতাকাল্লামু মিসলু আসাত তিফলু ইয়াতাকাল্লামু ইসমু আফআলিল মুকারাবা মিসলু কাদা খালিদুন ইয়ামুতু মিসলু ইসমু আফআলিল মুকারাবা মিসলু কাদা খালিদুন ইয়ামুতু ইসমু আফআলিল মুকারাবা মিসলু কাদা খালিদুন ইয়ামুতু ইসমু আফআলির রাজা মিসলু আসাত তিফলু ইয়াতাকাল্লামু ইসমু আফআলিল মুকারাবা মিসলু কাদা খালিদুন ইয়ামুতু ইসমু আফআলির রাজা কাদা খালিদুন ইয়ামুতু আসাত তিফলু ইয়াতাকাল্লামু কাদা খালিদুন ইয়ামুতু আসাত তিফলু ইয়াতাকাল্লামু ইসমু আফআলিল মুকারাবা মিসলু কাদা খালিদুন ইয়ামুতু আর ইসমু আফআলির রাজা মিসলু আসাত তিফলু ইয়াতাকাল্লামু ইসমু আফআলির শুরু মিসলু শারআ আশ-শামসু আন তাতলু ইসমু আফআলির শুরু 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 মিসলু শারআ আশ-শামসু আন তাতলু ফাশ-শামসু হুনা ইসমু শুরু ইসমু আফআলির শুরু মিসলু শারআ আশ-শামসু আন তাতলু শারআ আশ-শামসু
أن تطلع اسم فاعل الشراب. منادى المفرد المعرفة مثل يا الله. منادى المفرد المعرفة مثل يا الله. منادى المفرد المعرفة مثل يا الله. منادى المفرد المعرفة تلا اسم أفعال الشروع مثل شرع الشمس أن تطلع. اسم أفعال الرجاء مثل عسى الطفل يتكلم. اسم أفعال المقاربة مثل كاد خالد يموت. خبر النافية للجنس مثل لا رجل قائم. اسم مال المشبهتين بالليس مثل اسم مال المشبهتين بالليس مثل ما زيدا حاضرا فزيد هنا. اسم مال المشبهتين بالليس اسم مال المشبهتين بالليس اسم مال المشبهتين بالليس مثل ما زيدا حاضرا فزيد هنا. اسم مال المشبهتين بالليس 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 كوي اسم مال المشبهتين بالليس مثل ما زيدا حاضرا. اسم كان وأخواتها كان الله عليما حكيما. اسم أفعال المدح وذم مثل نعم الرجل نعم الرجل زيد وساء الرجل عمرو. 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 عرف الفعل. تعريف الفعل. المعنى اللغة. تعريف الفاعل. المعنى اللغة. الفاعل هو المفرد المذكر لاسم مفعول من المصدر الفعل. معناه طلبنك معناه العامل. الفاعل هو المفرد المذكر لاسم فاعل من المصدر الفعل. معناه العامل. تعريف اصطلاحا. قال صاحب هداية النحو وكل الاسم قبله فعل أو صفة أسند إليه على معنى أنه قام به لا وقع عليه. okay. قال صاحب مبادئ العربية هو المركب الذي هو اسم مرفوع قدم عليه فعل تام معلوم أو شبهه أسند إليه شبهه على أسند إليه. قال صاحب مبادئ العربية هو اسم مرفوع قدم عليه فعل تام معلوم أو شبهه أسند إليه. قال صاحب مبادئ العربية هو اسم مرفوع قدم عليه فعل تام معلوم أو شبهه أسند إليه. واسم مرفوع قدم عليه فعل تام معلوم وشبهه أسند إليه. واسم مرفوع قدم عليه فعل تام معلوم أو شبهه أسند إليه. واسم مرفوع قدم عليه فعل تام معلوم أو شبهه أسند إليه. واسم مرفوع قدم عليه فعل تام معلوم أو شبهه أسند إليه. واسم مرفوع قدم عليه فعل تام معلوم أو شبهه أسند إليه على معنى أنه قام به لا وقع عليه. السلام عليكم. واسم مرفوع قدم عليه فعل تام معلوم واسم فاعل ولا اسم وهما منصرف ومنصرف. فاعل الصادق فاعل الأول. فاعل الصادق فاعل الأول. تعريف الفاعل الصادق وأن يكون الفاعل اسما صريحا مذكورا في الجملة مثله جاءني زيد فزيد هنا فاعل الصادق. فاعل الصادق ينقسم إلى قسمين هنا ظاهر اسم ظاهر اسم مضمر. تعريفه هو اسم ظاهر وأن يكون الفاعل اسما ظاهرا مثله يا خالد. الاسم المضمر وأن يكون الفاعل ضميرا نحن ذكرته. تعريفه فاعل الأول هو ألا يكون الفاعل اسما صريحا مذكورا في الجملة هو ألا يكون الفاعل اسما صريحا في الجملة
فليكون بالتأويل مع حرف المنظر المسلم ولو أنك نجحت فأنك نجحت هنا فاعل المعول تعريف الفاعل المعول تعريف الفاعل المعول وهي تعريف الفاعل المعول وهي يكون الفاعل وهي يكون الفاعل اسما ظاهرا اسم ظاهر اسم مضمر فاعل الصريح الجمهور اسم ظاهر اسم مضمر تعريف الفاعل المعول هو ألا يكون الفاعل اسما صريحا في جملة بل يكون بالتأخير مع حرف المصدر الاسم بلغا وألا يكون الفاعل اسما صريحا في جملة بل يكون الفاعل مع حرف المصدر الاسم بلغا أنك نجحت فأنك نجحت يكون الفاعل اسما صريحا ويكون الفاعل اسما ظاهرا نحن جاء خالد اسم مجموع هو ألا يكون الفاعل ضميرا هو ألا يكون الفاعل ضميرا ماشي دلو نبي مبتدا خبر تو مبتدا المبتدا هو المفرد المذكر الاسم مفعول من المصدر الابتداء معناه المتقدم المفتتح تعريف اصطلاحا قال صاحب بداية النحو وما استقر حدوثه كما وما تجاوز حدوثه هو اسم مجرد مبتدا مبتدا هو اسم مجرد عن عامل اللفظ مسند إليه هو اسم مجرد هو اسم مجرد عن عوامل اللفظ مسند إليه هو اسم مرفوع مخبر هو اسم مرفوع هو اسم مرفوع قدم عليه هو اسم مرفوع قدم هو اسم مرفوع مخبر ومختصر واسم مجرد عن العامل الذي مسند إليه واسم مجرد عن العامل الذي আসসালামু আলাইকুম স্টুডেন্ট বলছিলাম অবস্থা সবার কেমন আছেন সবাই আপনি কখনো ভেবে দেখেছেন যে ভিডিও আপলোড করলে কেন ভিউ হয় হোয়াট ইজ দিস রিজন বিহাইন্ড দিস জীবনের প্রশাসক আসসালামু আলাইকুম আসসালামু আলাইকুম সিফাত জামিল হিয়ার হাউ আর ইউ মাই ফ্রেন্ড I hope you are well always so today I discovered واسم مجرد عن العامل الذي مسند إليه واسم مرفوع مخبر ومحدث منه مشكل خبر عشان خير وما يدري وما كان مسلم زائد عنه ويذكر الخبر بعد أن كان مسلم محمد الرسول قال صاحبه কিসের টাকা দেয়া ওর কালকে মোবাইল কিনার কথা মোবাইল কিনার লোক 1000বার প্রতিশ্রুতি দিছে মোবাইল কিনবো কালকে 2000 কর প্রতিশ্রুতির কথা কিন্তু দাম আছে কালকে পরের দিন কালকে 15 তারিখ
الحروف تدخل على المبتدأ هي حروف تدخل على المبتدأ والخبر فتنصب المبتدأ وترفع الخبر. قال الصحيح ذكرت في بداية النحو هي حروف تدخل على المبتدأ هو دائرة وحروف تدخل على المبتدأ والخبر فتنصب المبتدأ وترفع الخبر. هي حروف تدخل على المبتدأ فتنصب المبتدأ وترفع الخبر. هي حروف تدخل على المبتدأ فتنصب المبتدأ وترفع الخبر. وحروف تدخل على المبتدأ والخبر فتنصب المبتدأ وترفع الخبر. حروف مشبهة. هي حروف تدخل على المبتدأ والخبر فتنصب المبتدأ وترفع الخبر. وتتبع أمر الحروف هذه الحروف تدخل على الجملة الاسمية. حروف تدخل على الجملة الاسمية فتنصب المبتدأ وترفع الخبر. وحينئذ কি মিলন রে নিয়া না তাহলে হতে কি হয়ে যাবে পরীক্ষা কালকেরটা الحروف المشبهة بالفعل هذه الحروف تدخل على الجملة الاسمية فتنصب المبتدأ وترفع الخبر. وحينئذ يسمى مبتدأ اسمه والخبر خبرها واسم مرفوع واسم. هذه الحروف تدخل هذه الحروف المشبهة بالفعل. هذه الحروف تدخل على الجملة هذه الحروف تدخل على المبتدأ هذه الحروف تدخل على الجملة الاسمية فتنصب المبتدأ وترفع الخبر. وحينئذ يسمى المبتدأ اسمها والخبر خبرها. مثل إن زيدا قائم. الخبر قد تلحقنا كافة الحروف المشبهة بالفعل وتكف عن العمل. وحينئذ تدخل على الفعل أيضا. مثل إن زيدا قائما. نور الحروف المشبهة بالفعل هذه الحروف تدخل على الجملة الاسمية فتنصب المبتدأ وترفع الخبر. وحينئذ يسمى المبتدأ والخبر خبرها. مثل إن زيدا قائم. هذه الحروف تدخل على المبتدأ هذه الحروف تدخل على الجملة الاسمية فتنصب المبتدأ وترفع الخبر. ترفع الخبر. حينئذ تدخل على الجملة حينئذ يسمى المبتدأ وترفع الخبر. حينئذ يسمى المبتدأ الخبر. مثل إن زيدا قائما. وتطير بالذكر قد تلحق من كافة حروف المشبهة بالفعل وتكف عن العمل. وحينئذ تدخل على الأفعال أيضا. مثل إن زيدا قائما. وتطير بالذكر قد كافة حروف المشبهة بالفعل وتكف عن العمل. وحينئذ تدخل على الأفعال أيضا. مثل إن زيدا قائما. وتطير بالذكر قد تلحق من كافة حروف المشبهة بالفعل وتكفها عن العمل. وحينئذ تدخل على العمل الحروف المشبهة بالفعل. هذه الحروف تدخل على الجملة الاسمية فتنصب المبتدأ وترفع الخبر. وحينئذ يسمى المبتدأ وترفع الخبر. يسمى هذه الحروف
يدخل على المبتدأ ويدخل على جملة الاسم وحرف تمثيل المبتدأ الخبر وحينئذ يسمى المبتدأ اسمها والخبر مسؤول مزاد قائما من قبيل الاسم ويكون الحرف مؤكد ويكون الرجال عليه وتنفق عن أصحاب وعلى أيضا مسؤول مزاد قائما الحكم على كافة الهروب المشابهة للفعل وتكف الأمر وحينئذ تدخل على الفعل وحينئذ يسمى المبتدأ والخبر خبرها وحينئذ يسمى المبتدأ والخبر خبرها وحينئذ يسمى المبتدأ وحينئذ تدخل على المسلم مزاجا المشابهة للفعل تدخل على الجملة الاسمية وتنصب المبتدأ وترفع الخبر مواضع حذف الفعل المفعول به وجوبا حذف الصنعية وحذف الصعبان معروف مثل أهلا وسهلا أتيت أهلا وطأت سهلا حذف القياسي هو كما يلي التحذير مثل إياك والأسد تقديره في نفسك من الأسد موزن عامله على شريطة التفسير مثل القمر قدرناه منازل تقديره قدرنا القمر ما قدرناه منازل منازع مثل يا زيد تقديره أدع زيدا الإغراء مثل الصلاة والصلاة ألجم الصلاة ألجم الصلاة الاختصاص مثل نحن معاشر الأنبياء لا نورث نحن كتبت معاشر الأنبياء لا نورث تحذير معاشر عامل على شريطة التفسير الإغراء هذا الإغراء والاختصاص من هذا الإغراء الاختصاص من هذا الإغراء الاختصاص من هذا الإغراء الاختصاص من هذا الإغراء الاختصاص.
হাজার বছর ধরে আমি পথ হাঁটিতেছি পৃথিবীর পথে, সিংহল সমুদ্র থেকে আরো দূর অন্ধকারে মালয় সাগরে। অনেক ঘুরেছি আমি বিম্বিসার অশোকের ধূসর জগতে, সেখানে ছিলাম আমি আরো দূর অন্ধকার বিদর্ভ নগরে। আমি ক্লান্ত প্রাণিক, চারিদিকে জীবনের সমুদ্র সফেন। আমার এ দুদণ্ড শান্তি দিয়েছিল নাটোরের বনলতা সেন। চোখ তার কবেকার অন্ধকার বিদিশার নেশা, মুখ তার সাবস্ত্রের কারুকার্য। অতিদূর সমুদ্রের পর হাল ভেঙে যে নাবিক হারাইছে দিশা। সবুজ ঘাসের দেশ যখন সে চোখে দেখে দারুচিনি দ্বীপের ভেতর, কেমনে দেখেছি তারে অন্ধকারে। বলেছে সে এতদিন কোথায় ছিলেন, পাখির নীড়ের মতো চোখ তুলে চাওয়া নাটোরের বনলতা সেন। সমস্ত দিনের শেষে শিশিরের শব্দের মতন সন্ধ্যা আসে, ডানার রৌদ্রের গন্ধ মুছে ফেলে চিল। পৃথিবীর সব রং মুছে গেলে পাণ্ডুলিপি করে আয়োজন, তখন গল্পের তোরে জোনাকির রঙে ঝিলমিল। সব পাখি ঘরে আসে, সব নদীর পোড়ায় জীবনের সব লেনদেন। থাকে শুধু অন্ধকার, মুখোমুখি বসিবার বনলতা সেন। তাহলে আর একটা আছে, যেহেতু মোনাদ আল মুফরাদুল মুযাক্কারুল ইসমি মাফউল মিনাল মাসদারিন নিদা هو اسم مدعو بحرف النداء لفظا أو تقديرا هو مطلوب. هو اسم مدعو بحرف النداء لفظا أو تقديرا هو اسم مطلوب. هو مطلوب قبله. إن كان المنادى مفرد المعرفة التالي الشيء متنفذ. أعوذ بالله من الشيطان الرجيم. Illicit, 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 illicit অর্থ হলো illicit. It doesn't it It's mean or illegal. Illicit, illegal. Which is illegal, which is illegal, illicit. Illusory, illusory. Fancy, means fancy. Illu, illusory, illusory. Illicit, illusory. Inane, inane. That's silly. No. Foolish type. Inane, inane. Incessant, unlimited, continuous, constant. Incessant, continual, perpetual. Inhabit, this reside, colonize, dwell, reside. Many things. Inimical, initiative, instigate, intimidate,